السلام علیکم، میں تہاݙا اپݨا مستری محمد گل نواز کھوکھر تے تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل صادق آبادی مستری۔ ویڈیو دے اڳی تے ونڄݨ توں پہلے میرے چینل کوں شیئر کرو، لائک کرو، سبسکرائب کرو تے بیل آئیکن دا بٹن دباؤ۔ اڄ اساں تہاکوں ہک 100 فٹ دے مینار دی ویڈیو ݙکھیندے پئے سے، جیں کوں اساں مکمل کمپلیٹ کر گھدے سے تے لیکن اوندی ہݨ ٹائل شروع کیتی ہے سے۔ ٹائل شروع کرݨ توں پہلے اندھاری تے ہوا آوݨ نال تھوڑا جیہا اتے سٹیل والی کلس وچ فرق پئے ڳئے۔ اونکوں سدھا کرݨ واسطے تھوڑا جیہا اساں اتے دوبارہ پیڈ ٻدھیے سے تے مستری ساݙے تھوڑے جیہے ݙرے کھڑے ہن، تہاکوں نظر دے پئے ہوسن جو بھئی اے اساں ہݨ اینکوں کیئں بݨاؤں تے پریشان تھئے کھڑن۔ ماشاءاللہ، انشاءاللہ اڄ اساں اینکوں تقریباً سیٹ کر تے تہاݙے نال ویڈیو شیئر کریسوں۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ساݙی ویڈیو کیجھی تہاکوں لڳدی ہے، اساں کوں کمنٹ وچ ݙسو۔ اساں تہاݙے نال جیڑھی ویڈیو شیئر کریندے سے، اساݙی ویڈیو دا بݨاوݨ دا مقصد ہوندے کہ تہاکوں تھوڑی جی کم دے بارے، مسجد دے بارے پتہ لڳ ونڄے۔ تے ہیں واروں اساں کوں تساں سپورٹ کریسو سارے بھرا، تاکہ اساݙا چینل گروتھ کرے تے اساں تہاکوں ہک کم ماشاءاللہ بہترین تھیا ہویا، ہر جاہ تے ہر کم تہاکوں نال دے نال وزٹ کرویندے ہوندے آں۔ دعا کریسو۔ والسلام۔